السلام علیکم دوستو، میرا ناں ہے مقصود ویر، تساں ݙیہدے پئے ہو میرا چینل سرائیکی منڈا، اس نوں لازمی سبسکرائب کر چھوڑنا، لائک شیئر ضرور کرنا ہے۔ تے اڄ ٻہوں ڈھڳ سردی ہے، دھند ہے، تہاکوں نظر آندا پیا ہوسی پچھے روڈ تے کوئی چیز وی نظر نہیں آندی پئی۔ ویور ݙیہدے پئے ہو، ٻہوں ڈھڳ دھند ہے سامݨے۔ تے ہک دوست ودا ہے محمد لطیف، اوندے نال تہاݙی ملاقات کراؤں تے اس توں ݙیکھاں کوئی حال احوال پچھوں۔ ہیلو۔ جی بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا چکر ہے بھائی؟ یار، ولاگ بݨدا پیا، ولاگ نا۔ اڳے پالا دٻی کھڑو تے ولاگ کیش ہوندی پتہ نہیں یار۔ منہ تو لہا کے ݙیکھ یار، منہ تو لہا چا، نہیں سردی لڳدی۔ اے کے طریقہ ہے یار؟ اچھا، وت وی کوئی تھوڑا جیہا نا، سرائیکی دے وچ نا، میرے ویوراں نوں انٹرویو ݙے کے۔ کے شے ݙساں، پالا دٻی کھڑو تے بس اللہ چنڳیاں کریسی۔ جیندا تئیں اوکھے گزارا کرو۔ ویور اے تاں جیندا تئیں اوکھے، باقی گزارا کرو سارے۔ او بھائی، میں ان تے ونڄݨا ہے کم، ان تے بھا ٻالی ٻیٹھے۔ نہیں، نہیں، بھا نہیں، توں اتھائیں تھوڑا انٹرویو ݙے۔ او بھائی، کے شے تک میں ݙساں سݨاواں، ݙس۔ اے کے پائی؟ کمال ہے بھائی۔ پتہ نہیں کے شے یار۔ کے شے؟ اے اچھا، ٹوپی لہا چا تے وت انٹرویو ݙے۔ نہیں او نہیں، اللہ دا بندہ۔ لہا چا یار۔ ایہو ہک سر چنڳا بندہ ہے نا۔ کیوں؟ او بھائی، مہربانی یار، نہیں، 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 یار، انٹرویو ݙتی ونڄ، انٹرویو۔ او یار، بیٹھے نے یار، سنگی میری انتظار وچ بیٹھے نا۔ ہاں۔ میں انہاں کوں مل کے آندا پیاں، اللہ خیر کرے۔ اچھا، کوئی شعر و شاعری یا کوئی تھوڑا او بھائی، غلط کماں والے جیڑھے تساں ہیوے نا، شعر و شاعری کوئی چنڳی شے ہے؟ یار، کوئی تھوڑی بہت۔ نہیں او بھائی، کوئی شے نہیں آندی۔ اچھا، سردی دے وچ کوئی اکھاݨ، سردی دا کوئی اکھاݨ، کوئی بزرگاں دا؟ کیڑھا اکھاݨ تیکوں سݨاواں یار؟ پالا پوسی تراپو تراپ تے ہر کوئی سمسی آپو آپ۔ واہ واہ، واہ واہ۔ یعنی کہ بس کٹھے نہیں سم سڳدے؟ نہ، کٹھے سمیندا پیاں میں۔ اچھا، کٹھے سمیندا۔ پالا پوسی ککر ونا، ہک ہک ڄݨا تے ݙو ݙو رنا۔ واہ ویور واہ، اے تاں بندہ ٻہوں کوئی ترسا ودا ہے ݙو ݙو سمݨ واسطے۔ بھائی، ہݨ پالا کھاندی کھڑوتا ہے، اساں کوں لڳدا اڳ شڳ سیک گھنایا۔ تے وت قسمت ہے تاں ملساں، اللہ خیر۔ توں اتھاں ہی ہوندا کہ نہیں؟ ہاں، اتھاں ہی ہوندا میں۔ تیرا ایہو کم ہے؟ میرا ایہو کم ہے۔ صحیح۔ تیرا کیڑھا کم ہے؟ بس ساݙا ایہو بھا سیکݨ والا، جتھاں بھا ٻلدی پئی اللہ دا ٻہہ تھیا۔ ٻیا کیا کرݨا ہے؟ سردیاں دے وچ ویور اے تاں آہدا میرا تاں بھا سیکݨ والا کم ہے، باقی کوئی ٻیا کم ہی کوئی کونی۔ اس ٹائم ٻہوں زیادہ دھند ہے، اتنی شدید دھند ہے کہ ٹریفک یا پیدل تاں بندہ چل وی نہیں سڳدا، اتنی زیادہ دھند ہے۔ تے تہاکوں نظر آندا پیا ہوسی پچھے۔ اڄ ہے لنڈا بازار، لنڈا بازار ونڄ کے چیک کریندے ہیں کوئی کوٹ وغیرہ، جتیاں، کیونکہ سردی بہت زیادہ ہے۔ لنڈے تے ونڄ کے ݙیہدے ہیں، ݙیکھو کوئی ساݙے کوئی حساب دیاں ملدیاں تاں خریددے ہیں۔ ہݨ چلوں اساں۔ ویور، ہݨ اساں پہنچ چکے ہیں لنڈا بازار تے اتھوں ساݙی شروعات پئی تھیندی ہے لنڈے دی۔ اے چاچا کھڑوتا ہے سامݨے لائی۔ ہݨ اساں لنڈا تہاکوں ݙکھاؤں۔ نظر آندا پیا ہوسی سارے ویوراں نوں۔ کوئی سبزیاں لائی پئے ہن تے کوئی کاݨ وصلاں دے لڳے پئے ہن۔ آ ڳیا ساݙا لنڈا بازار سامݨے۔ جتیاں تے کوٹ لڳے پئے ہن۔ ویوراں نظر آندا پیا ہوسی ساراں نوں۔ چاچا ٻیٹھا ہے۔ کوئی برتن لائی پئے ہن سیل تے۔ لنڈا بازار ٻہوں وݙا ہے ساݙے علاقے دا لنڈا بازار نا۔ چیزاں وی مناسب تے ریٹ تے ملدیاں ہن۔ چادراں۔ اے وی چادراں لڳیاں پیاں ویور لنڈے تے، اس سائیڈ تے وی ہے، پر نظر آندا پیا ہوسی سارے ویوراں کوں۔ سامݨے لائی ٻیٹھے۔ ہیلو۔ دنیا آئی ودی ہے لنڈے تے۔ چاچا، کݙے آیا ودے؟ لنڈے والا کوٹ گھنݨ؟ گھنو، گھنو، سردی ٻہوں زیادہ ہے نا۔ خان، کس طرح ہے کوٹ؟ 150 روپے سیل ہے بھائی۔ 150 روپے سیل؟ واہ واہ، اے ویور، اے ہے 150 روپے سیل، لنڈے تے 150 روپے سیل ہے بھائی۔ 150، 150، 150، 150۔ سیل آ ڳئے، سیل آ ڳئے، سیل آ ڳئے۔ ویور، سیل لڳی پئی ہے، 150 روپے دا فی کوٹ ہک، 150 روپے، تھری پیس والا۔ ویور، ہک ہور خان ٻیٹھا ہے جتیاں والا، ݙیکھے اس توں پچھدے ہیں بھئی کنے جوڑا لائی پیا۔ خان جی، کیا حال ہے؟ ٹھیک ہو جی، الحمدللہ۔ کس طرح جوڑا لگا رکھا ہے؟ بس یہ 300 روپے سیل لگا رکھا ہے۔ 300 روپے سیل؟ جی ہاں، اور لوگ ابھی بھی خوش نہیں ہیں، ہم کیا کریں پھر؟ کہہ رہے 150 روپے لگاؤ۔ اچھا ویور، اے آہدے بھئی 300 روپے سیل ہے تے اڄے وی عوام خوش نہیں کہ بھئی 150 روپے لاؤ۔ انشاءاللہ یہ بھی فاروق پہ چڑھے گا۔ یہ لو، پین ہو رہا ہے، کدھر گیا؟ ویور، ہک ہور ٻیٹھے پٹھاݨ، او وی لنڈا لائی پئے جتیاں۔ سردیاں دا مال آیا پئے، عوام گھندی ودی ہے، ساری دنیا سمجھو اڄ بازاراں دے وچ لنڈے تے ہی آئی پئی ہے۔ ویور، اے لوگ آئے کھڑوتے ہن سامݨے، جتیاں گھندے پئے ہن لنڈے تے۔ سردی اتنی زیادہ ہے کہ بھائی ویور، مہنگائی وی ہے، لنڈے والی چیز وی ذرا بہتر ہوندی ہے، سستی وی ہوندی ہے۔ نظر آندا پیا ہوسی سارے ویوراں کوں۔ لائک شیئر ضرور کرݨا ہے۔ ݙوجھی سائیڈ تے روڈ دی تے اتوں ݙے کے چیک کریندے ہیں، اتھے کوئی ساݙے مطلب دیاں کوئی چیزاں ہن تاں اساں آپ وی گھنسوں، اگر لنڈے تے ودے ہیں تاں گھنسوں۔ اتھے جتیاں ݙیہدے ہیں، ݙیکھاں کوئی نظر آ۔ ویور، لنڈے تے ٻہوں زیادہ رش ہے دنیا دا، اساں آپ وی کچھ چیزاں ݙیہدے ودے ہیں، کوٹ وغیرہ، جیکٹ، جتیاں، لیکن کوئی مطلب دی نظر نہیں آندی پئی۔ ہاں خان، کیا حال ہے؟ اس نوں پکڑ۔ اچھا، راݨا ہے؟ میں تاں آکھیا خان ہے۔ سرائیکی دے وچ۔ ہاں جی۔ ہس کنے کھڑے ہیں۔ سردی ٻہوں ٹھیک ہے۔ اچھا، لنڈے تے پیسے گھدی وی ہے یا نہیں گھدی؟ اساں لنڈا وچیندے کھڑے ہیں۔ وچیندے پئے ہو؟ ہاں۔ کنے لائی پئے ہو؟ سستا مال ہے، جیویں کوئی گھنے۔ مطلب؟ بس 50 50، 100 100، جتھے کوئی اڑ ونڄے۔ اچھا۔ ہاں۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ ویور، اے ہے لنڈے دی دوسری سائیڈ، پہلی سائیڈ نال کوئی ݙوجھی سائیڈ تے کوئی چیزاں اچھیاں ہن، نظر آندیاں پئیاں سامݨے۔ پہلی سائیڈ نال کوئی ایݙے بہتر ہن۔ ویور، کافی بہتر چیزاں ملدیاں ہن لنڈے تے، ݙیکھ گھنو۔ اس ٹائم برانڈڈ سوٹ وی لڳے کھڑوتے ہن لنڈے تے۔ اے ویور، چھوٹے ٻچاں دی شوز، جتیاں۔ ویور، ہک ہور دوست مل ڳئے ہن ساکوں لنڈے دے وچ۔ ٻہوں وݙے فین ہیں انہاں دے۔ ماشاءاللہ، شکریہ۔ ہاں، thank you sir. تو اے انہاں دا محبت ہے جیڑھی ہے، ساکوں اے مل ڳئے ہن تے تعاون کیتا نے، محبت ݙکھائی نے۔ ویڈیو کو لائک شیئر ضرور کر دیں، یوٹیوب چینل کو سبسکرائب کر دیں۔ شکریہ۔ اور بھائی ٹھیک ہو؟ تہانوں کجھ کھاؤں پلاؤں؟ ہیں؟ بڑی مہربانی سر، thank you very much. بھیا ٹھیک ہو؟ بسم اللہ، بسم اللہ۔ دکان تے چلو۔ نہیں، بس شکریہ۔ ویور، ہݨ اساں لنڈے چوں نکل کے آ چکے ہیں مرغاں دی منڈی دے وچ۔ اتھے چیک کریندے ہیں اساں منڈی دے وچ ریٹ، مرغے چیک کریندے ہیں۔ کیا حال ہے جی؟ ویڈیو بݨدی پئی، ویڈیو۔ ہاں، مرغا کو رکھی پئی ہے۔ تو ہݨ ساکوں ہک چاچا ملا، اساں اس توں پچھدے ہیں، کبوتر رکھی پئی ہے، ادھر ریٹ پچھوں ݙیکھاں چاچے توں۔ چاچا، کتنی جوڑی ہے؟ یہ 1000 روپے دی۔ 1000 روپے دی جوڑی ہے؟ جی ہاں۔ ویور، اے 1000 روپے دی ہے کیڑھی جوڑی چاچا؟ اے جو اے پڳاں والی۔ اے پڳاں کھلے چ اے۔ اچھا، اے جیڑھے اے 1500 دی جوڑی ہے لکاں دی۔ ویور، اے چٹے جیڑھے کھڑوتے ہن، اے 1500 دی جوڑی، تے اے کیڑھے ہن، بگے؟ جی، جی، اے بگے۔ ویور، اے چٹے تے بگے ہوائی وچ ہن، او 1000 روپے دی تے 1500 دی جوڑی۔ لکے۔ چلو، ٹھیک ہو ڳیا۔ ویور، ہک بزرگ چائی کھڑے ہن مرغا، تے اس توں پچھدے ہیں مرغے the rate. تہاݙے جی؟ میں کہیا مرغا تہاݙا ہے؟ نہیں، ساݙا نہیں، اے دا۔ تیݙے؟ ہاں۔ کتنے دے؟ 2500 دے۔ 2500 دا؟ جی ہاں۔ ریٹ زیادہ نہ منگدا کھڑا۔ ٹھیک کراں۔ مرغا ݙیکھو اتوں تو کھول۔ مرغا کہ مرغی ہے؟ مرغی ہے۔ اچھا، میں پہلے تے ݙسا، میں مرغا مرغا لائی پیا۔ ویور، اے ہے مرغا 2500 دا۔ اگر کہیں گھنݨا ہوئے تو رابطہ نمبر ݙے دوں؟ نمبر ݙسا آپ۔ نمبر کا؟ نمبر کائنی تو رابطہ نمبر کیویں ݙیسیں؟ چلو، ویور کہیں گھنݨا ہوئے تو اس ٹائم اویلیبل کھڑوتا ہے، منڈی دے وچ آ کے گھن سڳدا ہے۔ بہت اچھا تے چنڳا مرغے ہن، بڑے زبردست۔ اے شوقیہ مرغے، اے شوقیہ مرغے ہن۔ ماشاءاللہ ویور، بڑا ہی زبردست ساوا مشکا مرغا ہے، پورے کلاں والا مرغا ہے۔ اس بھائیے دا ہے، پچھدے ہیں بھائیے توں کیا قیمت منگدا ہے دی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائیا، کیا قیمت منگدے مرغے دی؟ اس کا بھائی 5000۔ 5000؟ جی۔ کوئی زیادہ نہیں قیمت منگدے پئے 5000؟ نہیں جی، جو اس کی ہے وہی مانگے۔ 5000 نال کوئی او قیمت رکھو نا جیڑھی کوئی گہراک آ کے کوئی گھنے وی سہی۔ بھائی، یہی قیمت ہے اس کی، اس اچھا، سے کیا زیادہ۔ اچھا، 5000 توں تلے کوئی پیار محبت ہی ہو ویسی یا بس 5000 ہی ہے؟ ہو ویسی جی۔ اچھا۔ جی، بالکل۔ ویور، 5000 توں تلے کوئی 500، 1000 ہور مزید وی چھوڑ ݙیسن، اگر کوئی شوقیہ بھائی گھنݨ والا ہووے اس مرغے کوں تاں۔ ماشاءاللہ ویور، بڑا ہی زبردست مشکا مرغا ملا ہے ساکوں، اے وی پورے کلاں دے وچ ہے۔ ایدی وی تساں ݙیکھ سڳدے ہو۔ بھیا کھڑوتا ہے، بھئیے دے نال تہاݙی ملاقات کراؤں تے اس توں ݙیکھا قیمت پچھوں بھئی مرغے دی کیا قیمت منگدا ہے۔ اچھا، اے مرغے دی کیا قیمت ہے؟ ایدی قیمت ہے 8000 روپیہ۔ 8000؟ ہاں۔ کوئی پیار محبت؟ کوئی وی کائنی۔ پیار محبت کوئی وی کائنی، صرف پکا 8000 ہے۔ تاں ویور، ہݨ اساں ویندے ہاں گھر، کیونکہ لنڈے دے وچ پھرے ہاں، ساݙے مطلب دی ساکوں چیز کوئی نہیں ملی، نہ ہی کوٹ ملا ہے، نہ ہی کوئی جتیاں ملیاں۔ مرغے ݙٹھے ہن، کافی ساریاں چیزاں ݙٹھیاں ہن۔ تے اڄ دا ساݙا ولاگ بڑا ہی مزیدار ہے، کیونکہ اڄ اساں عوام دے نال بڑا ہی پیار محبت ساکوں ݙتی ہے عوام وی، تے کوئی ساݙے فین وی مل ڳئے ہن، اساں انہاں دا شکریہ ادا کریندے ہیں۔ تے باقی اڄ دا ساݙا ولاگ اتھاں ہی، چینل نوں سبسکرائب وی کر چھوڑنا ہے، لائک شیئر ضرور کرنا ہے۔ تے اوکے، اللہ حافظ۔